السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مردم نزانن کئے ایں، لیکن انتہائی بے ادبانہ اور جاہلانہ گپ جنگا ایں۔ اولی ہبر ایشیں کہ عالمانی سر اعتماد جند نیستیں۔ وقتی کہ علماء کرام کہ آ مئے سرانی تاج آں، اور خاص طور پر حضرت مولانا فضل الرحمان صاحب بہ بی یا حضرت مولانا مفتی تقی عثمانی صاحب بہ بی اور دیگر اکابر علماء کرام، تمام دنیا ءِ بلاہیں بلاہیں بزرگان دین، عرب بہ باں یا عجم، آہاں مننتیں اور آہانی علمیت و تقوی و للہیت تسلیم کناں۔ تو ما کجام باغے بٹاگیں کہ ما گوشیں کہ ما اشاں نہ منیں؟ نو ایشی مثال ہمے پیمیں کہ لوم الخفاش لا یضر الشمس۔ شپچل اگر بگوشی کہ روچ خرابیں تو ایشی چہ روچ خراب نہ بی۔ اور ہمے پیما اگر کچک وکی تو کچک کے وکگا چہ اور آئی آواز دیگا چہ نوک ماہ روشنائی گار نہ بیتیں۔ علماء کرام مئے سرانی تاجاں، اکابر مئے، آنی سرا تمامیں علماءانی اتفاقیں، مزنیں مزنیں عالم مولانا فضل الرحمان صاحب علمیت اور آئی خدا ترسی ءَ را مناں۔ مرچی ہچو وہدیں آ مردارا سیاست ءِ توکا ایں، یک کلدارے کرپشن آئی ذمہ ثابت نہ بوتا۔ ایشی چہ مستریں بزرگی دگہ چی اوشاں؟ بلائیں بلائیں شیخ الحدیث و شیخ التفسیر آئی پیشانی ءَ را بوسا دیاں۔ مکہ مدینہ روتیں، ہمودے مکہ و مدینہ حرمین امام آئی پیشانی و دستانا چک کنتے۔ اگر آ رائیونڈا روتے، رائیونڈے بلائیں بلائیں بزرگ آئی ءَ را مننتے، آئی دیما پاد کایاں۔ وقتے کہ آ بزرگی نہیں، عالمی نہیں، آئی دل توکا خدائے ترس نہیں، بقول تئی آ مرد زر وا کرپشن کن، بدعنوانی کن، تو یہ تمام عالم یہ جاہلاں زانا، اشانا زانت نہیں کہ ما کئی احترام بکنے، کئی مکنے۔ یک انچیں مردمی احترام کناں کہ آ کرپشن زدہ، بدعنوانی، خدایا چہ مردم بترسی کمو۔ اے جو کیمپ جنگ بوتگاں، ایشانی مقصد ہمیش ایں کہ ادا مئے و شمئے کمک مال جمع بی۔ اودا کہ جہاد نام گرگ بی نا، اودا من و تئی دست و پاد ہشک باں۔ افغانستان ءَ 20 سال ءَ مجاہداں جہاد کتا۔ ہمیدا ہمے ملا شتگاں، ہمے عالم شتگاں، ایشاں وتی جان، مال، وقت قربان کتگاں۔ گڑا آ وہدا من تو کجا بوتگیں؟ آ وہدا من وتی جان، مال، وقت کجا جہاد توکا لگتا کہ من تو انو گوشیں کہ من تو رہیں جہاد ءَ رہیں فلسطین ءَ شامل بیں۔ تو آ کہ روکاں آ کوکار و سلوات نہ کناں۔ اللہ دین واسطہ ہر وڑیں قربانی دیگ واسطہ تیاراں۔ باقی اگر من تو ہچ کت نہ کنیں، کم از کم مالی طور پر وہ مدد بہ بی نا۔ علماء کرام اے پیسیانا جمع کننتیں اور اشانا دیما را دیاں، تحصیل ضلع را دنتے اور ضلع اشانا صوبہ را داں، صوبہ اشانا مرکز را داں۔ علماء کرامانی جمعیت علماء اسلام صرف مولانا فضل الرحمان میراث نہیں، بلکہ اے 5 لکھ علماء چہ گیشتر ایشی توکا آیاں اور آ شورا پابند ایں، تمام علماء کرامانی زیر سرپرستی جماعت چلگائیں۔ اور آہانی باقاعدہ حماس شیخ گوما، فلسطین مسلمانانی گوما رابطہ ہستیں۔ ویڈیو ذریعہ بیان بھی آئی کتا جلسہ توکا، اور ویسے بھی رابطہ ہستیں، مفتی تقی عثمانی صاحب رابطہ ہستیں۔ تو مرچی باندا پیسہ را دیگ چی مشکل ایں؟ اکاؤنٹ ذریعہ چہ پیسہ را دیگ بنتیں اور را دیگ بوتگاں، ویڈیو باقاعدہ یلہ ہاں کہ پیسہ اودا رستگاں، مردمان تقسیم کنگ بوتگاں، ورگ تقسیم کنگ بوتگاں، سامان تقسیم کنگ بوتگاں۔ اگر مارا اللہ محروم کتا، گڑا ایشی سرا ما ہچ گوشت نہ کنیں۔ کسے اگر وتی مالا نہ داں، کسے وتی مالا را اللہ راہا قربان کنگے واسطہ تیار نہیں، تو آئی چہ مستریں بدبخت دگہ نیستیں۔ تو لہذا وتی زبانانا کم از کم ما شما بند بکنیں، علماء کرامانی خلافا بد زبانی، بد اخلاقی اور بدتمیزی مکنیں۔ اور علماء کراما ہر وہدا آواز چست کتا، چاہے بلوچستان مسائل بباں، چاہے بلوچانی گمشدگی بہ بی، چاہے آیانی قتل و غارت گری بہ بی، چاہے ظلم کسی ءَ بھی کتا، ظلم کنوک چاہے پنجابی بہ بی، چاہے بلوچی بہ بی، چاہے پٹھانی بہ بی، چاہے سندھی بہ بی، چاہے عربی بہ بی، چاہے عجمی بہ بی، ظلم ظلم ایں اور آئی خلاف ہر وہدا عالماں آواز چست کتا اور انگتا چست کناں۔ اور انچو بلوچستان مسلمانانی ہمدرد علماء کرام دے کس بوت کت نہ کن۔ اور اے ہر فورم توکا علماء کرام آواز چست کتا، ہر پلیٹ فارم سرا آواز چست کتا، دین حق سربلندی واسطہ قربانی داتا۔ پارلیمنٹ توکا بلوچانی بابتا اچو تقریر مولانا فضل الرحمان کتا، کسا نہ کتا، لیکن من تو کہ ویڈیو جند کے اش نہ کنیں، گوش نہ داریں، آنی ہبرانا گوشدارگ واسطہ تیار نہیں۔ تعصب چشمہ اور عینک منی تی چمائیں۔ وقتے کہ یک مردمی نفرت تی دل توکا بی بی، تو آئی کدی بھی ترا خوبی گندگا نیا ہم۔ و یک مردمی تئی نگاہ شر بی بی، ہر پیم خراب بی بی، بلے تو کہ آئی را دوست دارے، تئی نگاہ شر ہے۔ تو آ وتی قربانی دیگا، الحمدللہ، محنت کنگا، کوشش کنگا، عملی طور پر بھی جہاد روگا اور مالی طور پر بھی جہاد کنگا، زبانی طور پر بھی جہاد کنگا۔ باقی گوشن کہ کچک وکی کاروں تی راہ رو۔ اللہ تبارک و تعالی مار شمارا سمجھ نصیب بکن، علماء کرامانی قدر و احترام توفیق بدنتے۔